دۇنيا ۋەزىيىتى بۇ ناھايىتى جىددىي بىر، ھەر كۈنى يېڭى بىر نەرسىلەر چىقىپ تۇرۇۋاتىدۇ. ئومۇمىي بىز ئۇيغۇرلار بولساق مۇھاجىرەتتىكى ھالىمىز بۇ. ئالدىمىزدىكى كۈنلەردە ھەر قېتىم سۆھبەتتە، ئەلۋەتتە، بىزنىڭ ئۈستىمىزگە چۈشكەن ۋەزىپىلەرنىڭ نۇرغۇن ئېغىرلىقىنى، قىيىنلىقىنى دەپ كېلىۋاتىسىز. بىز بولساق ئەمدى مۇشۇنداق بىر ۋەتىنىمىزدىكى ئەھۋالنىڭ پاجىئەلىكلىكىگە قارىماي، چەت ئەلدىكى ئومۇمىي ئەھۋالىمىز، شەخسەن مەن ھېچ رازى ئەمەس، يەنى پارچە-پارچە بىر دۆلەتتە تېخى ئەڭ ئاخىرقى مۇشۇ يېقىندا ئىتتىپاقلىقتىن كۆپرەك گەپ قىلىدىغان بولۇپ قالدۇق. ھالىمىز بۇ. بۇ ئومۇمىي ئەھۋالىمىزغا قارىسىڭىز، يەنى بىر ھەيتلىشىش پائالىيىتىدەك ياكى مۇشۇ بارىن ۋەقەسىدەك دېگەندەك، بىر شەھەردە ياشاۋاتقان ئۇيغۇرلار نەچچە قېتىم پائالىيەت ئۆتكۈزىدىغان. بۇ بىر پاجىئەنىڭ ئىچىدە تۇرۇۋاتىمىز ئەمدى. سىز بۇلارغا، بۇ ئەھۋالىمىزغا قانداق بىر دىياگنوز قويىسىز؟ خەلقئارا ۋەزىيەتتىن قارايدىغان بولساق، خەلقئارا ۋەزىيەت ئاساسەن مۇشۇ ترامپنىڭكى سودا ئۇرۇشى بىلەن خەلقئارا مەسىلىلەر مۇشۇ ئەتراپتا ئايلىنىۋاتىدۇ. خوش. ترامپنىڭكى ئەبەقى دېگەن مەقسەت ۋە مەقسەتكە قارىتا ئېلىپ بارغان سىياسەت ئەمەلگە ئاشالامدۇ، ئاشالمامدۇ مەسىلىسى بار. دەيلىكى، ئەمەلگە ئاشتى. ئامېرىكا 1945تە قۇرغان جاھاننى ئۆزى بۇزۇپ، ئۆزى يېڭى قۇرۇپ چىقتى ۋە قۇرۇپ چىققان ۋاقتىدا چوقۇم نۇرغۇن قانۇنلار، نۇرغۇن قائىدىلەر، سىستېمىلەر، تۈزۈملەر، ھەممە نېمە ئەمدى ھېلىقى يەرلىشىش لازىم، يەنى. بۇنداق ۋاقتىدا خىتاي بىلەن بولغان بۇ خىل مۇناسىۋەت، ئەگەردە يەنى ھازىرقىدەك دۈشمەنچە دېسەم بىراز ئاشۇرۇۋەتكەن بولىمىز، تېخى ئۇ نۇقتىغا تېخى نەق كەلمىدى، كېلىۋاتىدۇ ئەمدى. خوش. ئۇ ۋاقتىدا ئۇيغۇرلارغا بىر نېمە ئېھتىمال پەيدا بولىدۇ. يەنى ھېلىقى خەلقئارادا پائالىيەت قىلىدىغان. ئەمما 2018، 2022 ئارىسىدىكى ئۇ دەۋرگە كېلەلمەيدۇ ئەمدى. ئىككىنچى خىل بىر ئېھتىمال، ترامپ خىتاينىمۇ بىر تەرەپ قىلالمىدى، ياۋروپانىمۇ بىر تەرەپ قىلالمىدى ۋە قۇرالمىدى. مەقسەتكە ئېرىشەلمىدى. شۇنىڭ بىلەن بىر قالايمىقانچىلىق بىر جاھان داۋام قىلىدۇ دېگەن بىر سېنارىيە دەيلى. بۇ قالايمىقانچىلىقتا تەبىئىي يەنە ئامېرىكا، خىتاي يەنە بىر-بىرسى بىلەن رەقىب بولىدۇ. ئەمما بۇنداق ۋاقتىدا ھېچكىم ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە، بۇ نېمە، ئاز نوپۇس ئىنسانلارنىڭكى ھەقلىرى، بۇ خىتايدىكى مۇسۇلمانلارنىڭكى ھەقلىرى دەيدىغان ئادەم چىقمايدۇ. ھەممە دۆلەت ئاشۇ ئۆزىنىڭكى دۆلىتىنى قوغداپ قېلىش، ئۆزىنىڭكى دۆلەتنىڭ ئىقتىسادىنى، تۇرمۇشىنى ئوڭشاش ئۈچۈن باش قاتۇرىدۇ ئەمدى. خەقلەر بىلەن جىق ئارىلىشىپ كېتەلمەيدۇ. بۇنى مۇشۇ 19-يۈز يىللاردا ياۋروپا تارىخىغا قارايدىغان بولساق، بۇنى چۈشىنەلەيمىز. بۇنداق پەيتتە ئۇيغۇرلارغا ماۋۇ خەلقئارادا بىر مۇھىت جەھەتتە بىر پايدىسى بولغان بىلەن، ئەمما داۋانى ئەمەلىيلەشتۈرۈشتىمۇ قىيىن بولىدۇ. ئۈچىنچى بىر سېنارىيەگە قارايدىغان بولساق، دەيلىكى، ترامپ بۇنى قىلالمىدى. قىلالمىغان بىلەن بىرلىكتە ئامېرىكىنىمۇ ۋەيران قىلىۋەتتى. ۋە خىتاي كۈچلىنىپ چىقتى. ئۇ ۋاقتىدا ئۇيغۇرلارغىمۇ يەنە ئىمكان بولمايدۇ ئەمدى. خەلقئارا جاھاننى ئەمدى ئامېرىكا سورايدۇ. نېمە؟ خىتاي سورايدۇ. ئۇ ئۈچ خىل سېنارىيەنى خەلقئارا ۋەزىيەت دەپ كۆرەيلى، مۇشۇ يېقىنقى 10 يىل دەيلى. خىتاي جەھەتتىن قارايدىغان بولساق، خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغاندىن بېرى ھەم پارتىيە جەھەتتىن، ھەم بۇ ئارمىيە جەھەتتە، ھەمدە خىتاي جەمئىيىتى جەھەتتە بۇنداق بىر ئاجىزلاش دېسەم تام بۇ كەلىمە چۈشمىدى، ھېلىقى مەسىلە بولۇپ باقمىغاندا. مەسىلە بولسىمۇ بۇرۇن ئىچكى مەسىلە دەپلا ئۆزئارا ئۆز ئىچىدە ھەل قىلىۋەتكەن، ما جەمئىيەت، پۇقرالار بىلمەيدۇ بۇنى. خوش. شۇنىڭغا 49دىن بېرى، 1949دىن بېرى خىتاي داۋاملىق ئاشۇنداق ھېلىقى مۇقىم بىر سىياسىتى بارتى، ساغلام بىر ھاكىمىيەت بارتى. كەمبەغەل بولسىمۇ، ھەممىسىگە قورسىقى ئاچ بولسىمۇ، ئازراق بىر نېمىلەرنى بېرەلەيتتى ۋە ھاكازا. شۇنىڭغا بۇ بىر قالايمىقانچىلىق بولۇپ باقمىدى دەپ. ھازىر خىتاينىڭكى مەيلى ئىچكى تەرەپتىن بولسۇن، مەيلى تاشقى بولسۇن، مىسالغا ئامېرىكا بىلەن، غەربلەر بىلەن بۇ يىرىكلىك مۇناسىۋەتلەر بولسۇن. بۇنىڭكى قوشنا دۆلەتلەر خىتاينىڭكى يۈكسىلىشىدىن ئەنسىرەشلىرى بولسۇن. ژاپونىيە، جەنۇب كورېيە، ۋيېتنام، فىلىپپىن دېگەندەكچۇ. ئەنسىرەشلەر بولسۇن، بۇرۇن بۇنداق بولۇپ باقمىغان. يەنى خىتايدا ئەگەردە مۇشۇ ئىقتىسادتا قىينىلىپ قالسا، كوممۇنىست ھاكىمىيەتنىڭ خىتاينى باشقۇرۇش جەھەتتىكى مەشرۇئىيىتى ماۋۇ گۇمانلىق بىلەن قارىلىدىغان بولدى. يەنى سەن نېمە ھەققىڭ بىلەن خىتاينى باشقۇرىسەن؟ يوقال دەيدىغان يەرگە، نۇقتىغا كېلىدۇ. نۇرغۇن مۇشۇ سوتسىيالىست دۆلەتلەرنى بىز 1991دىن كېيىن كۆردۇق. ئاشۇنداق بولدى. شۇنىڭغا خىتايمۇ ئەسلىدە بۇرۇنغىغا قارىغان چاغدا ماۋۇ داۋا ئۈچۈن بىر ھېلىقى ئاجىزلىشىپ قالغان بىر ئەھۋالمۇ مەۋجۇت. ئەمدى ئۈچىنچى بىر تەرەپتىن قارىساق، ئۇيغۇرلار يادا شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى كۆزىدە قارايدىغان بولساق، شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بۇرۇنقى قىلىپ كەلگەن پائالىيەتلەرنى، ئىشلىرىنى تەكرارلاۋاتىدۇ. بۇ تەكرارلاش بىر يېڭىلىق ياراتمايدۇ، يېڭى بىر نەتىجە بېرەلمەيدۇ. نېمە ئۈچۈن؟ جاھان ئۆزگەردى. جاھاننىڭ ئۆزگىرىشى بىلەن جاھاندا يېڭى پروبلېملار چىقتى. خوش. بۇ يېڭى مەسىلىلەرگە قارشى يېڭى ئۇسلۇبلارغا، يېڭى سىياسەتلەرگە، يېڭى ئاڭغا، يېڭى ئەقىلگە ئېھتىياج بار. ئەكسىچە بۇنى تەشكىلاتلار قىلالمايۋاتىدۇ. ئۆتكەندىمۇ پروگراممىلاردىمۇ دېيىشتۇق. يەنى ھازىرقى پەيتتە تەشكىلاتلار ئارىسى، بولۇپمۇ ما فۇنكسىيەلىك تەشكىلاتنى دەۋاتىمەن. فۇنكسىيەسى بولغان تەشكىلاتلار. ھازىر بىرلىكتە ئىش قىلىدىغان ۋاقتى كەلدى. ھەمكارلىق، يەنى بىر-بىرسىگە ھېلىقى باغلىنىش دېمەيۋاتىمەن، ھەمكارلىق قىلىدىغان ۋاقتى كەلدى. ھازىر ئۈستەلدە ئولتۇرۇپ، باش قاتۇرۇپ ۋە يېڭى مۇشۇ جاھانغا، يېڭى ئۆزگىرىشكە قارشى يېڭى سىياسەت بىلەن مېڭىشكە توغرا كېلىۋاتىدۇ. ئەمما بۇنى مىسالغا 2022دىن 25گىچە بۇنى بەك كۆرەلمىدۇق ئەمدى. چۈنكى بۇرۇندىن تارتىپ قىلىپ كەلگەن پائالىيەتلەر، سىياسەتلەر، قىلىقلار ئۆزگەرمىدى. يەنى بىرلىرى ترامپتەك بىرلىرى چىقىپ، ئوتتۇرىلىقنى بىر بۇزمىغۇچە ئاۋۇ بۇرۇنقى قۇرۇلما يىقىلمايدىچۇ. ئۇنى ئەمدى يىقىتىش ئۈچۈن ئاشۇنداق بىر ترامپ لازىممۇ، بۇمۇ توغرا گەپمۇ، مەنمۇ بىلمىدىم، ئەمما جاھاننىڭ ئۆزگىرىشىنى بىرىنچى قېتىم تونۇش لازىم، بىرىنچىدىن. جاھان ئۆزگىرىۋاتىدۇ. جاھاننىڭ ياراتقان نۇرغۇن يېڭى پروبلېملار بولۇۋاتىدۇ. خوش. بۇ يېڭى پروبلېمىگە يېڭى سىياسەت لازىم دېگەن مۇشۇ ئۈچ قاتلامدا ئويلىيالىساقلا ئۆزگىرىدۇ. ۋە كۈچنى بىرلىكتە قىلىش ۋە ئىشنى، نېمە دەيمىز، ئورتاقلىشىش، يەنى ئىش تەقسىمات. خوش، خوش. تەقسىم قىلىش. يەنى ھېچبىر تەشكىلات ئۆزى يالغۇز بېشىغا داۋانى ئەمەلىيلەشتۈرەلمەيدۇ. بۇنى ھەممىسى بىلىش لازىم. شۇنىڭغا بەزى ئىشلارنى بەزى تەشكىلاتلار قىلىپ، بەزى ئىشلارنى باشقا بىر تەشكىلات قىلىپ، ھە، بۇ يەردە ئىشلارنىڭ چوڭىنى مەن قىلىمەن، كىچىكىنى سەن قىلىسەن ئەمەس، ھەممە ئىش مۇھىم ئەمدى. تەبىئىيكى، بۇ تەشكىلات كىچىك بولغاندىن كېيىن كىچىكرەك ئىشلارنى قىلىدۇ، ئەمما كىچىك ئىش مۇھىم ئىش ئەمەس ماناغىمۇ كەلمەيدۇ. يەنى مۇشۇنى چۈشىنەلىگەن تەقدىردە، ئۇنىڭدىن كېيىن بىر يېڭىلىق بولىدۇ. ئەگەردە بۇنى قىلمىغان تەقدىردە، بىزنىڭ خەلق ۋەزىيەتكە قاراپ، تەشكىلاتنىڭ قىلغانلىرىغا قاراپ، ماۋۇ ئۈمىدى سۇسلىشىدۇ. خوش. يەنى تەشكىلاتتىن يىراقلىشىدىغان ئەھۋاللار پەيدا بولىدۇ. ھەقىقەتەن. بەزى بۇ نېمىلەر، سىياسىي قويۇمچىلار ئوتتۇرىغا چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرىلىقتا قالايمىقانچىلىق بولىدۇ. خىتايمۇ بۇ پۇرسەتنى قاچۇرمايدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ تەشكىلاتنىڭ ئىچىدىن مۇشۇنداق جېدەللەرنى چىقىرىدىغان ئىشلارنى قىلىشقا باشلايدۇ. باشقا-باشقا يېڭى ئادەملەر چىقىپ قالىدۇ، تۇيۇقسىز پەيدا بولۇپ. ئۇلار لىدەرلىكنى قىلىدۇ. ئۇلار يېڭى بىر خىل گەپ سۆز بىلەن ئوتتۇرىغا چىقىپ سۆزلەشكە باشلايدۇ. دېگەندەك، ۋەتەنپەرۋەرلەر، سىياسىي قويۇمچىلار، ئۇنىڭدىن كېيىن جىن شەيتانلار ھەممىسى ئوتتۇرىغا چىقىدۇ. شۇنىڭ بىلەن داۋا تۈگىشىدىغان گەپ ئەمدى، چەت ئەلدىكى داۋا. شۇنىڭغا دەرھال، ئۆتكەندىمۇ دەرھال دېگەن گەپنى ئىشلەتتىم. دەرھال بىر يەرگە كېلىپ تەشكىلاتلار باش قاتۇرۇپ، يېڭى سىياسەتنى بەلگىلەشنىڭكى ئىشىنى قىلىش توغرا كېلىدۇ. چۈنكى جاھان بۇ 2002دىن ئەۋۋەلكى جاھان ئەمەس. ئۇ ۋاقتىدا بىر نەرسىلەرنى دېيىش، بىر نەرسىلەرنى كۆرۈش بىراز ئېنىق كۆرگىلى بولاتتى نىسبەتەن. ھازىر نۇرغۇن نەرسىلەرنى ئېنىق كۆرگىلى بولمايدۇ. يەنى بۇ قالايمىقانچىلىقتا توغاچ ئوغرىلاش، ئۇ ئەقىللىق ئادەمنىڭكى ئىشى ئۇ. چۈنكى قالايمىقانچىلىقتا نۇرغۇن ئادەمنىڭ كاللىسىمۇ كېتىپ قالىدۇچۇ. خوش. شۇنىڭغا بۇ جاھان مۇشۇنداق قالايمىقانلاشقان ۋاقتىدا بەزى ئەقىللىق ئادەملەر بۇ قالايمىقانچىلىقنى پۇرسەت دەپ كۆرىدۇ. بەزى كۆپرەك ئادەملەر بۇنى بالا دەپ كۆرىدۇ. شۇنىڭغا ئۇيغۇرلار ئەگەردە شەرقىي تۈركىستانلىقلار بۇنى پۇرسەت دەپ كۆرەلمىگەن تەقدىردە، ئەتە-ئۆگۈن جەمئىيەتتىن ئايرىلىپ قالىدىغان، ئۈمىدنى ئۈزىدىغان، كۆڭۈل يېرىم بولىدىغان، خىتاي ئانىڭدىن كېيىن چېگرانى ئېچىپ، نۇرغۇن ئادەملەرنى چاقىرىدىغان ئاشۇنداق بىر ئەھۋال پەيدا بولۇپ قېلىشى مۇمكىن.